لا علشان الكبار ولا علشان الصغار. من حشم نفسه حشمها وهانها من هانها. القلوب اللي تحشى والعقول اللي تدار ما تميز في الناس من خوانها. ولو تعرف الهذروية ويش لذة الاختصار كان عينت لو آدم واجد شيخانها. تكبر النفس الكبيرة بين غار وبين نار، غارها كبار الهقاوي ونوشها نيرانها. والنفوس المستريحة ما تحاتي ويش صار، لا تجازي من يعنيها ولا من عانها. يبني ابن آدم ويدري كل ما يبني دمار، ما يحب الله من الأعمال غير إحسانها. لا جفتك الدار فارقها وبدال الدار دار الصبر عنها ولا صبرك على حقرانها. قارب طوال العمار وجنب طوال العمار، كان في البستان وردة شوكها بوزانها. والدفاعات القوية ما يفككها الحصار، حتى لو طرواده تهوز العرب بحصانها. واختلاف الراي نعمة، انعدام الراي عار، والجمال اللي يتحمل حملة حشوانها. والكرامة راس مال، وكان راس المال طار، لا يعز الله دار ما تعز إنسانها. الحفاوة والصداقة والمحبة في النهار، والقلوب بيوت ليلا سكرت بيبانها. الحفاوة والصداقة والمحبة في النهار، والقلوب بيوت ليل سكرت بيبانها. والغرور أول دخول الرجل دايرة البوار، راح يرفع من قدر نفسه ووطاشانها. الغرور أول دخول الرجل دايرة البوار، راح يرفع من قدر نفسه ووطاشانها. والغضب سيف الجهالة، كل ما سل استدار، وبت يمنى لوحت به وسلبت عدوانها. والخطأ يدمح إلى من عقبه حسن اعتذار، ما يساوى البوح بالزلة مع جحدانها. والصغر ما هو بسفاهة، والكبر ما هو بوقار، كم كبير سايق روحه على نقصانها. والهوى تفسيره أصعب شيء، وكباره كبار، خلد التاريخ ناس خلدت خلانها. والتطور عند بعض الناس يعني لا تغار، غض طرف وكف يدك ولا تمس عنانها. وفك بنتك في الشوارع مثل تاكسي الأجار، ولا تدخل لا بقصتها ولا بفستانها. كل شيء. التطور عند بعض الناس يعني لا تغار، غض طرف وكف يدك ولا تمس عنانها. خل بنتك في الشوارع مثل تاكسي الأجار، ولا تدخل لا بقصتها ولا بفستانها. كل شيء نحسب انه مستحيل يصير صار، يلا بستر الوجيه المؤمنه بإيمانها. المجامل في الأمور العابرة ما له مضار، من يصارح كل خلق الله يبي خسرانها. سلامتك.